lay ci gannaaw te yóbbante woon ñaan ak ñi nga xam ne ñii nekk na ci seen xol buñ àggee ci ñaan bi su ko defee ngeen jubbu ñoom faxal leen yéene yàlla mi nga xam ne ci ak borom guddi gi mën na yëpp te yàlla mën na yëpp te yàlla nañ koy la defal ñu fas yéene def Faatiha benn yoon ayatul kursi qul huwa allahu ahad ñetti yoon ñu tëjee ko ñetti turi salaatul Faatiha ñaan yàlla tabaraka wa taala yàlla na yàlla yàggal taxawaay bi te guddal ko mu àndal ko tàngoor ñëw ngeen ci jàmm yàlla na ngeen delloo ci jàmm ci kër yi fekk fa jàmm ngeen bàyyi ko fi fekk ko ca kër asalaamaaleykum wa rahmatulah bismillah. Ahora mucho alzar. O coño fo. Jettu. Jimal ngol jettu daw. Bayal ar. La ilaha la ilaha illallah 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 la
ويسرنا لجابر بعد رسلا ولا الأولى أبا سبلا لجلالة ومحمدنا وسيدنا وليسرنا لجابر تنظر كرمه مولانا آخرنا لشريعته ومحمدنا وسيدنا وليسرنا لجابر تنظر كرمه مولانا آخرنا لشريعته ومحمدنا وسيدنا وليسرنا لجابر بعد رسلا ولا الأولى أبا سبلا لجلالته ومحمدنا وسيدنا وليسرنا لجابر بعد رسلا ولا الأولى أبا سبلا لجلالته ومحمدنا وسيدنا وليسرنا لجابر تنظر كرمه مولانا آخرنا لشريعته ومحمدنا وسيدنا وليسرنا لجابر تنظر كرمه مولانا ومحمدنا وسيدنا وليسرنا لجابر ومحمدنا وسيدنا وليسرنا وليسرنا لجابر تنظر كرمه مولانا آخرنا لشريعته ومحمدنا وسيدنا وليسرنا لجابر وربنا لهديته ومحمدنا وسيدنا وليسرنا لجابر جبل الرسا ليلة الأسرى وربنا لهديته ومحمدنا وسيدنا وليسرنا لجابر نال سلفا وياه أبا أما سلفا من أمته ومحمدنا وسيدنا خليلنا لجابر نال سلفا وياه أبا أما سلفا من أمته ومحمدنا وسيدنا خليلنا لجابر فمحمدنا وسيدنا خليلنا لجابر فمحمدنا وسيدنا خليلنا لجابر فمحمدنا وسيدنا خليلنا لجابر فمحمدنا وسيدنا خليلنا لجابر سبحان من يمال يوم إدار سجل في آدل محمد You're